Bonjour tout le monde, j'espère que vous allez très bien. Alors aujourd'hui, on va découvrir ensemble quels sont les différents types de phrases. مرحبا بكم جميعا. إذا اليوم سوف نتعرف على مختلف أنواع الجمل في اللغة الفرنسية. إذا les types de phrases dans la langue française, il y en a 4. في اللغة الفرنسية لدينا 4 أنواع الجمل. سوف نتطرق لكل نوع نشرحه ونأخذ عنه أمثلة. إذا سوف نرى الأنواع. la phrase déclarative الجملة الإخبارية، la phrase interrogative الجملة الاستفهامية، la phrase exclamative الجملة التعجبية et la phrase impérative الجملة الأمرية. إذا سوف نبدأ بأول نوع le premier type la phrase déclarative الجملة الإخبارية. Alors elle sert à énoncer, à raconter ou à donner des informations. يعني نستعملها عندما نريد أن نحكي شيئا ما، نخبر شخصا ما بمعلومة ما. يعني هذا هو استعمال هذا النوع من الجمل. Elle se termine par un point، تنتهي بنقطة. إذا سوف نأخذ بعض الأمثلة. Je suis en train de préparer ton gâteau préféré. أنا الآن أحضر حلوتك المفضلة. إذا حلوتك المفضلة، أنا أخبر شخصا ما بأني أحضر حلوته المفضلة. إذا هذه جملة إخبارية، une phrase déclarative تنتهي بنقطة. Il a plu toute la nuit، يعني أنها أمطرت الليل بأكمله. أنا أخبر شخصا ما هذه المعلومة. Il a plu toute la nuit وتنتهي طبعا بنقطة. إذا هذا هو النوع الأول وهو الأكثر استعمال، هو الأكثر يعني الذي نجده في أكثر الحالات. Le deuxième type la phrase interrogative. La phrase interrogative هي الجملة الاستفهامية. Elle sert à poser une question، يعني نستعملها لكي نطرح سؤال. هذا هو استعمال هذا النوع من الجمل. إذا elle se termine par un point d'interrogation، تنتهي دائما بعلامة استفهام. دائما عندما نطرح سؤال يجب أن نختمه بعلامة استفهام. إذا سوف نأخذ بعض الأمثلة. Est-ce que tu as rendu visite à ta tante cette semaine؟ Est-ce que tu as rendu visite à ta tante cette semaine؟ هل زرت أو هل زرت خالتك أو عمتك؟ إذا la tante c'est الخالة أو العمة. cette semaine هذا الأسبوع. هل زرت خالتك هذا الأسبوع؟ as-tu aimé ma nouvelle voiture؟ هل أحببت سيارتي جديدة عفوا. tu es malade؟ هل أنت مريض؟ إذا لاحظتم استعملت 3 أشكال لكي أطرح السؤال، لأن عندما نريد أن نطرح سؤال يمكننا أن نستعمله أو نطرحه ب3 أشكال مختلفة. سوف نرى هذا في فيديو خاص بالأسئلة، كيف نطرح سؤال. إذا أريد أيضا أن أشير إلى شيء آخر. عندما نطرح سؤال نغير نبرة صوتنا. notre intonation doit être changée. إذا هي سوف تلاحظون الفرق بين هذه الجملة والجملة التي هي سؤال. إذا هنا لدينا je suis en train de préparer ton gâteau préféré. je suis en train de préparer ton gâteau préféré. قلتها بطريقة عادية، لم أغير نبرة صوتي. لكن هنا est-ce que tu as rendu visite à ta tante cette semaine؟ est-ce que tu as rendu visite à ta tante cette semaine؟ يعني غيرت نبرة صوتي. as-tu aimé ma nouvelle voiture؟ غيرت نبرة صوتي. حتى هنا tu es malade. إذا قلت tu es malade إذا أنا قلت جملة عادية، une phrase déclarative، يعني قلت بأن أنت مريض. ولكن يمكنني أن أستعمل نفس الجملة وأغير فقط نبرة صوتي لكي أطرح السؤال. tu es malade؟ هل أنت مريض؟ tu es malade؟ إذا هذا بالنسبة لهذا النوع. la phrase interrogative. النوع الثالث le troisième type
la phrase exclamative, الجملة التعجبية. Elle permet d'exprimer un sentiment, la joie, la surprise, la peur. إذن هي تسمح لنا بأن نعبر عن أحاسيسنا، الفرح، المفاجأة، الخوف، ainsi de suite. Alors, elle se termine par un point d'exclamation. Elle se termine par un point d'exclamation. تنتهي بعلامة تعجب. إذن سوف نرى بعض الأمثلة. Quelle belle journée. يا له من يوم جميل. أنا أعبر عن إعجابي بهذا اليوم. Comme tu es belle. كم أنت جميلة. إذن هذا هو النوع الثالث. النوع الآخر la phrase impérative الجملة الأمرية. La phrase impérative qui permet de donner un ordre ou bien un conseil. Alors هي تسمح لنا بأن نعطي أمر أو نصيحة، ليس فقط أمر أو نصيحة، نستعملها لكي نعطي أمر أو لكي نعطي نصيحة. Elle se termine par un point d'exclamation. تنتهي دائما بعلامة التعجب مثل الجملة السابقة. إذن لدينا la phrase exclamative تنتهي بنقطة تعجب point d'exclamation، وكذلك la phrase impérative. إذن سوف نأخذ بعض الأمثلة. Fais gaffe ou bien fais attention, fais attention, fais gaffe. نفس الشيء هو نفس الشيء. عندما نقول fais gaffe أو fais attention معناها كن حذرا. الفرق بين fais gaffe و fais attention. fais gaffe نستعملها في اللغة العامية dans le langage familier، يعني نستعملها مع الأصدقاء الأقارب. fais gaffe. إذا هذا هو الفرق بين fais gaffe et fais attention. إذا كن حذر. هنا أعطيت نصيحة. كن حذرا ليس أمر. fais gaffe. fais attention. في جملتي الثانية ne me parle plus de cette façon. ne me parle plus de cette façon. لا تتكلم معي بهذه الطريقة مجددا. أعطيت أمرا. ne me parle plus de cette façon. إذا هذه هي أنواع الجمل. هذا كل شيء. أتمنى أن يكون الفيديو مفيد لكم. الآن سوف أترككم مع تمرين. exercice, je trouve le type de chaque phrase. إذا بالنسبة لهذا التمرين سوف تجدون النوع كل جملة. Ma mère a visité Rabat. هل هي est-ce que c'est une phrase déclarative, une phrase interrogative, une phrase impérative ou bien une phrase exclamative. إذا نفس الشيء بالنسبة لجميع الجمل. Ma mère a visité Rabat. أمي زارت الرباط. Écoute-moi bien, استمع إلي جيدا. Comme il est grand, كم هو كبير. As-tu compris؟ هل فهمت؟ إذا حل هذا التمرين سوف تجدونه في الفيديو المقبل. هذا كل شيء. إلى اللقاء. Au revoir.